بلوچستان ءِ دمگ تربت ءَ کیچ کلچر کمپلیکس ءَ کیچ کلچر سنٹر ءِ نیمگ ءَ آرٹ ءُ میوزک ءِ کلاس بنگیج بوتگ انت۔ کیچ کلچر کمپلیکس ءَ میوزک ءُ آرٹ ءِ جتا جتائیں تہرانی کلاس بنگیج بوتگ انت۔ ادا جوانیں استاد نودربراں سرپدی دیاں۔ کیچ میوزیم ءُ کلچر کمپلیکس ءِ اسسٹنٹ ڈائریکٹر ایاز ہاشم بیزنجو ءَ اے بابت ءَ گوشت۔ کیچ کلچرل کمپلیکس ءِ درساں چہ شرتریں ءُ وشتریں ادارہ، آئی ءِ ایکٹیویٹی، آئی ءِ کار کہ انوں استیں، آئی ءِ نمبر ون ما لائبریری ءَ گوشاں کہ لائبریری فنکشنل ایں۔ پرچا لائبریری ریڈنگ ءِ اور وانگ ءَ گوں ہمگرنچیں، قومانی آؤکیں وہداں فیوچر ءَ جوان بنائینی۔ آئی ءِ علاوہ سیکنڈ مئے کلچرل پارٹ ءِ توکا مئے میوزک ایں او مئے آرٹ ایں، فائن آرٹس ایں۔ میوزک ءِ کلاس ادا بندات بوتا جون ءِ ماہ ءَ چہ، او استاد زاہد سعدآبادی ایں کہ آ دمبورگ ءِ ایکسپرٹ ایں اور بلوچی میوزک آئی ءِ کلاس اسٹارٹ کتا۔ آئی ءِ علاوہ استاد شوکت مراد، مشہوریں استاد، آ ہم انوں زوتاں اتکا مئے کرا، آئی ءَ ہم دومی کلاس اسٹارٹ کتا میوزک ءِ۔ او اے بابت ءَ مئے فائن آرٹس ءِ کلاس زباد بلوچ ءَ اسٹارٹ کتا۔ مارچ ءِ ماہ ءَ اے جوانیں یک کلاسے کمپلیٹ بوتا، نوں دومی کلاس اسٹارٹ ایں۔ اے باز جوانیں چیزے کہ کوئٹہ ءَ چہ رند سرکاری سطح ءَ ادا وانینگ بوگ ءَ ایں فائن آرٹس اور آہاں سرٹیفکیٹ ہم رسیت ایں اے درگت ءَ۔ او آرکائیوز بلاک ہم مئے استیں کہ آ کوہنیں مئے ریکارڈانی پریزرویشن ءَ کنتیں، آہاں بچارینی۔ او کلچر کمپلیکس ءِ توکا گنجائش استیں آرٹ ءِ اور ہیریٹیج ءِ حوالہ ءَ سجہیں پوسٹانی۔ اے پوسٹ بس مارا کریئیٹ کنگ لوٹاں تھرو ڈیپارٹمنٹ، یعنی ادا کیمرہ مین، ادا فوٹوگرافر، ادا ایکٹر، ادا ڈرامہ آرٹسٹ، او آڈیٹوریم انچارج، ادا ساؤنڈ آپریٹر، اسکرپٹ رائٹر، او آرکیالوجسٹ، آرکیالوجی سیکشن ءَ کہ مئے آرکیالوجی تباہی ءِ شکار ایں۔ اے حوالہ ءَ مارا درسیں آناں جہد کنگ لوٹی کہ قوم کمو اویئر بہ بی کہ ما وتی ڈمب کلات اے چیزاں نہ تباہ مکناں، مئے ہسٹری تباہ بی، مئے ہسٹری برباد بی، گار بی، ختم بی۔ درساں گوں ریکویسٹ ایں کہ آ اے چیزانی خیال ءَ بداراں۔ گوشگ بوت، استاد داداللہ، زاہد سعدآبادی ءُ زباد بلوچ ءِ پیمیں ازمکارانی سروکی ءَ ازم ءِ دوستداروکیں نودربراں ازمکاری ہیل دیگ بیت۔ گوشگ بوت، محکمہ کلچر کمپلیکس ءِ ہالی ئیں پوسٹانی سرا زوت بھرتی کنگ، بلوچستان سرکار بلوچ ازمکارانی واستہ پوسٹ جوڑ بہ کنت ءُ ہیل گرگ ءِ درائیں آسراتیاں بہ دنت، تاکہ گیش ءَ چہ گیش مئے نوکیں پدریچ ءَ موہ بہ رسیت۔ عکس کش امجد مراد ءِ ہوریا، سرفراز شاہ، تربت۔